زکا خو شیرینا دا زکا خو شیرینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا یا نبی پتا مینا یا نبی پتا مینا او یا نبی پتا مینا یا نبی پتا مینا یا نبی پتا مینا او یا نبی پتا مینا و سمر گل ورنا دا سمر گل ورنا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا جر مینا دا مینا دا ہو مینا دا زکا خو شیرینا دا زکا خو شیرینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا تمہیں جانن گلا تمہیں جانن گلا او تمہیں جانن گلا تمہیں جانان گلا تمہیں جانان گلا او تمہیں جانان گلا وہ دا قسم اسپنا دا دا قسم اسپنا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا وای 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 زکا خو شیرینا دا زکا خو شیرینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا ماں نظر گئی تاوڑے ماں نظر گئی تاوڑے او ماں نظر گئی تاوڑے ماں نظر گئے تاوڑے ماں نظر گئے تاوڑے او ماں نظر گئے تاوڑے او تا مصر غم گنا دا تا مصر غم گنا دا مینا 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 دا مینا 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 او مینا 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 دا مینا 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 دا زکا خو شیرینا دا زکا خو شیرینا او مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا تدپک اللہ حبیب تدپک اللہ حبیب او تدپک اللہ حبیب تدپک اللہ حبیب تدپک اللہ حبیب او تدپک اللہ حبیب او تاور سار مینا دا تاور سار مینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا او زکا خو شیرینا دا زکا خو شیرینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا یہ ایاس کا کی شفا یہ ایاس کا کی شفا او یہ ایاس کا کی شفا یہ ایاس کا کی شفا یہ ایاس کا کی شفا او یہ ایاس کا کی شفا وچا مسڑ وینا وچا مسڑ وینا دا وچا مسڑ وینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا زکا خو شیرینا دا زکا خو شیرینا دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا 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 دا مینا
مینا دا مینا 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 دا